سلیمان۔ ہاں شیرشاہ۔ مرچی من دل لوٹگے پیزا یار، من دیر پیزا نہ وارتا ہو۔ او، تی دل مرچی پیزا ہی لوٹی؟ یار، پیزا یار۔ پیزا ہی بلے زانے چینچو؟ ہاں۔ 500 کلدار۔ او ہو۔ منی زر 200 کلدار ہاں۔ بھائی، 200 ہاں۔ منا واللہ شکر ہے۔ گون نے؟ منا ان اگر در پہ یا 50 ہے۔ اشی واسطہ ما یا پلین سوتکا۔ ہاں۔ او ادا کودا ہی ہستے زر والا ہی نا۔ ہاں۔ یہ اٹیں با ہمیں راہ گوزی۔ ہاں، ہاں، ہاں۔ مرچی ما گپتا پلین سازتا۔ اے 200 کلدار ما بندی کا بستا تو بچا زرا ما چون ڈبل کنا اشکر رہا ہو۔ ہاں۔ او اشی ما مرچی 500 دگہ گراں۔ 500 بھی، 1000 بھی ما گراں، ترا کار نہیں۔ اشی ما بندی کا بستا، اشی راہ سرا نا۔ راہ سرا ایر کنے، کشانی کنے، اے وا دمبا کہتے ہیں، ادا کہ موشن اشی ما دو چکر زر بستا کہ برتگا مردم تو دگہ۔ ما ہمیں وشاں نا۔ او۔ تو ویسے اشی علاقہ یعنی مستری؟ علاقہ مستری، یا اٹیں با شوقا مردمی گوں چکری۔ ترا کار نہیں، مرچی شے بچے چون من زراں وتی ڈبل کناو۔ پیزا نہ ترا، بلکہ ما ادا کباب ہی وارے نا۔ ہاں، ارے واہ، بلے، بلے۔ ترا وشاں زر دے ایر کنے۔ ہاں۔ اشی راہ ہمیشیں۔ بلے، بلے، بلے۔ من تو آ ادا پسیل توکا ٹپے۔ بلے، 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 بلے۔ یہ جلدی نہ، آگے ٹیم ہے نا؟ ٹیم نہیں ہو۔ آ جلدی کن۔ آگے ٹیم ہے۔ شما چو صحیح کہ ما شمارا کجا برگایاں؟ انا۔ بازار ءَ برگایاں۔ ہاں۔ شما مرچی منی مہمان ئے۔ ہاں۔ ترا بازار ءَ چی دوست بی چیزی حکما بکن؟ منا ہرچی تو کنے مارا وارین ما وریں۔ پسند شمئے گیں؟ ما پیزا ہی وراں۔ تو؟ تو مرگی ٹانگ نہیں تے پچن تے۔ ہاں، وا آ پیسر پتکا بازار ہے۔ برابر ہے، ہمیشہ دیما دیما نہیں آؤ۔ ہاں، بس سر کہ شما نام کے منی زانے دل چی بچگاں، ہاں، شمار ہاں۔ پکوڑا ہی وارے نا۔ نہ پکوڑا تے وا۔ ہاں۔ برنے۔ چون شمے ملک اور مور بیتا نہ بیتا؟ ہاں؟ بوتا، بلا ہاں۔ ہاں، شر، انشاءاللہ شما یاد کنے، شما چونیں مردمی کرا اتکا گیا۔ ہاں۔ شما زانے چون کنے؟ ہاں۔ صدیقی کپتا۔ شما واپس بروے لوگا ہاں۔ کہ منی کم ارادہ بدل بی کہ منا دگہ نیمگے کاری روگی کہ من کنا یا بیال تاں بازار نیتا۔ شما واپس بروے نا، منا دے کاری استیں۔ تو مطلب چیز وارے نا۔ رام رام کرتے۔ من گو، بلے منی، من بیال تاں، منا یک کارے استیں۔ چی کار تے؟ شما بروے نا، شما بروے، پدا باندا ما شما رونے، بروے نی شما، ہاو؟ نیم گھنٹہ نبی۔ شما ما وامدار تو زانتے؟ وامدار نہیں، گڑا تو سلاہ ما جاننا، تو سلاہ جتا پھر نہیں۔ بروے نی گڑا، یہ ما قتلے نہ کتا۔ پکا برو۔ اور بروے چی کنے؟ بروے۔ بیا کہ ایشی ہی وڑ کو منی گو تئی گوما۔ چی من زین دے وڑ کو، ما پادے نام گے، پادا ترستے ہمیں۔ ما پیزا نام گے۔ برے۔ وڑی ما کتے برے من تو تی وڑا۔ برے ہوٹل رویں، ہوٹل۔ ہم چاریں نان مان چاریں۔ شمے ہمراہی منا چی رسی شی صدیق۔ ہاں، ہاں، تلکا گتا ہو، اتکا کرے۔ کشی، کشی، کشی۔ تو مرچی روسا برو من ترا گراں۔ تو کجا انڈیا یا برو مرچی رندا کپاں۔ دو صدیقاں۔ تو روے۔ ہاں، شاباش۔ اے بزاں دوست ہوئے۔ اے زر بزاں شما بندی کے بندے تو کشان کنے ماوشن زر کپتا من چی دزی کتا؟ دزی ہمشہ ما یاروچے پیسرا ہزاری بستا تو گڑتا برتا۔ ما نکتا زاری، ما نی پیسہ گندگا آیا۔ بیمان تو بیتگے، بیمان، بیمان۔ بابا، ما بیمان، بیمان۔ چی معمولی مردمے نہ، علاقہ تو کس معمولی کارنامہ صحیح تے، ما بلائیں مردمے، من چون ہزاری کا گڑا من اللہ تو انو دنبا کا ثبوت ہے نا، ویڈیو تی ہستا، بچا ما فیس بک، واٹس اپ آنی دیے، تو پتہ شر مردمے بدنام بے۔ خدا، 1000 روبل تی عزت نرو، یہ لٹکاں شند دستا تر چڑائیں۔ پکا شما انچو گوشے؟ ہاں، نا، میں ہزاری تو پتہ برتے مر ہزاری بدے، ما گپا چمدہ ختم کنے۔ تو قومی مردمی ہے، یہ واٹس اپ، فیس بک دیر سر ہیں۔ بلے کاں، بلے کاں، ٹیبا مگوا۔ ہزاری بدے کہ ما پتہ نیٹے شنگ نہ کنے۔ تو بابا، آئندہ یہ وڑے کار بھی مکنے نا، ما اور کوداں علاقہ ہے منوتی آئی۔ شاباش، شاباش، شاباش۔ برو۔ ٹھیک ہوں، ذرا ڈبل کنا۔ بیا، بیا، بیا۔ خدا، نبی 200 کلدار شتے ہزاری گے۔ مرچاں بھائی ما گوشی ما لچیں کودا، بلے عوام مارا چی لچتریں۔ خیر ترا اللہ دگہ نیمگے داں۔